Yo, what's up, guys, man? Lofty Double Canon is back with another music, man. Let us react to it, okay? So welcome back to Kuntaveli Live, where we react to music that are not live, but lively. If you're new here, subscribe. استيقظ الفلسطينيون في غزة على غارات جوية. استشهاد عدد من الفلسطينيين في قصف جديد لجيش الاحتلال. صرخات استنجاد ودعم. حتى الوقت تبقى الشعوب ساكتة، تبقى الشعوب راكدة، تبقى الوحوش تاع الصهيوني تاكل فينا ماكلة. حتى الوقت نبقى غير نشوف ونتفرج. He's still rapping fast. He always has one flow which is fast, but he can switch. You get me? Please comment down, what is the song about? It is a freestyle. What is the freestyle about? والضحايا ينتشروا كل يوم يتهجروا يتفجروا. 2023 وينو الايمان وينو التقوى؟ نشوف غير في قانون الغابة والبقاء للأقوى. كل يوم تقرأ وتحسب غير في الأموات. مافيا تصير في العالم تحكم غير بلا موارتي سلام. Man, I like this language, man. You know, there's something about a trap beat with this language. They mix very well. The trap beat and this language, like, they click. سباق وعلى التسلح اللي عنده نووي يضرب يضم يقتل ويتسامح. خليني نصارحه راهي كلها طعمه صالحه وكلها تصافح وتصالح فلسطين وحدها تصارع. الجيش الصهيوني كل يوم يقتل قدام عينينا والشعب يدافع يقولوا هم تعدوا علينا يقولوا احنا يا عينينا هم قتلوا دي سي في. Now this is where I need your help. Translate it for me in the comment section below. Just a brief explanation. But I'm liking, it has that vibe. I don't have to understand. But I today I've wore a suit because this is serious music today. هما قده نسناي بومباردي وبلي ميسيل لما بقات نظرية لا هدرة لا فرضية. إمارات سعودية بين بلعة وبيع القضية باغية دلو عبودية طبع رقع بالودية وتمديدات بيضاء منضية من الجامعة العربية. كل عام اجتماع كل عام كان بيان كل عام إبادة بدبابات تاع الكيان. Man, I wish I could understand this language, man. كل عام ندوة قيمة كل عام كاين قمة كل عام أمة تتقيم ما بقت عندكم حتى قيمة. وقيلة تكون سني شيعي ولا وهابي شكون فيكم الفحل اللي فهمني الحكاية هذه. أوكراني كي حارب سموه فدائي ضد المهابل أما الفلسطيني كي دافع سموه إرهابي. حتى الوقت تبقى الشعوب ساكتة تبقى الشعوب راكدة تبقى الوحوش تاع الصهيوني تاكل فينا ماكلة. حتى الوقت نبقى غير نشوف. Is he rapping something about Palestine? Because I've heard something like Palestine. I'm not sure, guys. ونتفرجوا والضحايا ينتشروا كل يوم يتهجروا يتفجروا. حتى الوقت تبقى الشعوب ساكتة تبقى الشعوب راكدة تبقى الوحوش تاع الصهيوني تاكل فينا ماكلة. حتى الوقت نبقى غير نشوفوا ونتفرجوا والضحايا ينتشروا كل يوم يتهجروا يتفجروا. حتى الوقت بوم. It was just a freestyle, guys. So, man, I like that music. Out of a 10, that song, I'm giving it a 8.5, man, because I did not understand, but it had that vibe, guys. So, guys, we have reached the end of our reaction. If you are new here, don't forget to subscribe, like, comment, share. You know, it's free.